مزید تفصیلات واسطہ مارا جوائن کتا کیچ ءِ بیورو چیف ماجد صمد ءَ۔ جی ماجد صمد، چے تفصیلات ایں حوالے چے؟ جی بانک، تربت بنجاہی چاراہ ءِ سرا کہ مرچی چاردہمی روچ ءَ کہ ننداک برجاہ ءَ اور ننداک ءَ چہ یک قافلہ ءِ دروشم ءَ رواں لانگ مارچ بندات بوتا، لانگ مارچ در اتکا پہ شال کوئٹہ ءِ نیمگا چہ، پدا کوئٹہ چہ، پدا ہمودا زہرشانی درشان کنگ بیتیں اور پدا دیم پہ دیمے حکمت عملی ایشانی گوشگ ہمیشی کہ ہمودا کوئٹہ ءَ جوڑ کنگ بیتیں پہ اسلام آباد ءِ واسطہ۔ تو ای ردا ایشانی گوشگ ات کہ ادا تربت ءَ چہ کہ کوئٹہ تئی لانگ مارچ در اتکا، پدا راہ ءَ چہ کہ شہر کہ کانتیں، علاقہ میتگ کانتیں، آ میتگاں داران کننتیں، مھلوک ءِ گوما تران کننتیں و ہرچی کہ بیگواہیں مردم کہ ہستاں، آیانی کہول ءِ مردم کانتیں و وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ ہما کہ مزن کارگشاد سمی بلوچ کہ آئی ءِ ہمراہ انت و آئی ءِ کرا وتی بیگواہیں مردمانی رجسٹریشن کننتیں۔ تو پدا اے قافلہ دیما جنزان جنزان کنتیں و پدا قافلہ شپ ءِ وھدا اودا پنجگور ءَ داریتیں و صبح ءَ ہمودا پنجگور ءَ روانکے کشگ بیتیں و ہمودا پنجگور ءَ چی ضلع پنجگور ءِ توکا ہرچ مردمے کہ بیگواہ بوتا، آ بیگواہیں مردمانی ہم رجسٹریشن کنگ بیتیں وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ گل ءِ تہا۔ تو اے ردا روانک، اے لانگ مارچ تربت ءِ بنجاہی چاراہ چہ در اتکا، انو روان دیم پہ پنجگور و کوئٹہ ءِ نیمگا چی و اے نندانک ءِ توکا، اے روانک ءِ توکا مارچ ءِ تہا بیگواہیں مردمانی کہول ءِ مردم ہم موجود اَنت و بالاچ مولا بخش ءِ آئی ءِ فیملی ءِ مردم بھی موجود اَنت و اے دگہ زالبول کہ بیگواہیں مردمانی کہول ءِ ارساں اے ہم موجود اَنت لانگ مارچ ءِ توکا۔ و اے گوشگ بوگا انت کہ گاڑیانی لانگ مارچی و تو اے گاڑی 11، 12 گاڑی بنتی و 11 فیملی بیگواہیں مردمانی اے لانگ مارچ ءِ توکا ہوار اَنت۔ جی۔ اچھا، ماجد صمد، مارا اے سرپدی بدے کہ اے لانگ مارچ جو ہستے ادا چہ در کپتا، نوں اے جو ہستے اسلام آباد ءَ آسر بیتے۔ چہ اسلام آباد ءَ جو ہستے اشانا کوئی مزاحمت ءِ دیمپانی کنگ نہ کپیت؟ جی، ادا چی اے کہ لانگ مارچ تربت شہر ءَ چی کہ ادا بندات بوتا، دیم پہ شال کوئٹہ ءِ نیمگا چی و پدا اے کہ سجی راہاں داراں کننت، پدا مختلف علاقہ پنجگور و کزدار یا چی کہ شہر کہ مزنیں ہستاں، اودے داراں کننت، مردمانی گوما تران کننت اور بیگواہیں مردماں رجسٹریشن کننت، پدا وتی کہ کوئٹہ چی سر باں، کوئٹہ چی پدا اے نوں نوکیں حکمت عملی جوڑ کننت کہ کدی پہ اسلام آباد ءِ واسطہ در کانت۔ البتہ اسلام آباد ءِ نیمگا چی کہ وھدے کہ در کانت، نوں پدا اود چی آ دوران ءَ کہ چی جاورحال بنت، مردم رندا گوشت کنت کہ سرکار اشانی دیم ءَ رکاوٹ جوڑ کنت یا کہ نہ کنت، یا کہ اشاناں مکن کنگ نہ بیت پہ لانگ مارچ ءِ واسطہ دیم پہ اسلام آباد ءَ۔ چونکہ سرکار ءِ نیمگا چی کہ سرکار، صوبائی سرکار ءِ کہ ربالکار جان اچکزئی آئی ءَ کہ جار جتا کہ بالاچ بلوچ کہ آ بیران بوتا، جنگ بوتا، اے فیملی و بلوچ یکجہتی کمیٹی ہمے گوشگیں کہ آ سی ٹی ڈی ءِ گوما جعلی انکاؤنٹر ءَ چہ جنگ بوتا، بے گناہی بوتا۔ کچھ جان اچکزئی آ بلوچستان سرکار ءِ ترجمان ءَ آ گوشگا انت کہ ایشی ءَ بازیں ناشرکاری کارانی توکا ہوار بوتا، بلے بلوچ یکجہتی کمیٹی و آئی ءَ جان اچکزئی ءِ گپ ءَ را مکن کتا۔ نوں آ گوشگا انت کہ ہرچ مردمے کہ لانگ مارچ ءَ ہوار انت کہ کمک کنگا انت، آ بزاں کہ ہرچی کہ ناشرکاری کہ گل کہ ہستاں، آیانی بزاں پلہ مرزی کنگا، سپورٹ کنگا، پمشکا اشانی دیم دارگ بیتیں۔ نوں اے بیان ءَ چہ پد نوں زانگ نہ بیتیں کہ کوئٹہ چہ تک اشانی لانگ مارچ ءَ را پرایمنی ءِ وڑا داخل کنگ بوگ ءِ اجازت دیگ بی یا کہ نہ بی، یا کہ کوئٹہ چہ اسلام آباد ءَ چہ پد وھدے کہ در کانت، آ اودا بلوچستان سرکار یا کہ اے دگہ چی کہ ادارہ ہستاں، آ اشانی دیم ءَ رکاوٹ بند نہ باں۔ اے ہما وھد ءَ زانگ بیتیں کہ وھدے کہ سرکاری گامگیجی سرپرے دیما بیتیں۔ جی۔ جی، باز باز منتوار آں ماجد صمد مارا تفصیلات دیگ ءِ واسطہ۔ تربت ءَ بیگواہیں ورناہانی جعلی مقابلہ ءَ کوش و بیگواہیں مردمانی دیما نیایگ ءِ ہلاپ ءَ تربت ءَ برجاہیں نندانک مروچی چاردہمی روچ ءَ جو ہستے لانگ مارچ ءِ دروشم ءَ بدل بوتا۔ نندانک ءَ ہواریں مردماں چہ تربت ءَ کوئٹہ ءِ نیمگا لانگ مارچ بندات کتگ۔ لانگ مارچ ءَ ہواریں مردم پنجگور ءَ ہم نندانک جناں، آئی ءَ پد جو ہستے کوئٹہ ءَ رونت۔